ادا سائين ماڻهو مقرر ڪيا سومار خميساڻي پين پنو کڻي ۽ جوڙي. پهلوان ارباب فقير ساجن مينگهواڙ محمد علي سميجو ۽ شفو اچن. ادا انور کي انعام ڏسو ته ڀلي مل جيڪڏهن انور هارايو تڏهن به ڇڇي وارا انعام نه ڏين. پهلوان ارباب فقير آهي پهلوان. واه پهلوان ارباب فقير ساجن مينگهواڙ ارباب خاصخيلي ۽ ساجن مينگهواڙ مقابلو جاري آهي پهلوان واه واه ارباب ارباب واه ساجن واه ساجن واه واري ساجن وا. وائڙو واري ساجن وا. ادا چانهه نه کڻي آ. چانهه واري کي سڏ. چانهه. فريد جاڻيء تي. هلو اڳلي شيدي پهلوان چمن ڀيل. مقابلو جاري آهي. واھ واھ ادا ڇڇي ۽ پن پاڙي وارن مان مون ڏي انعام پهتو 1000 مهربانيون واھ واھ ڙي شيدي واھ. واھ ڙي شيدي جي لاء تاڙي وڄايو کٽي ان عمر انڙ جي تڙ جو شيدي. هڪڙي تاڙي زوردار وڄايو ڀرپور تا. توکي تون مديني جو ٽڪيٽ. ڀوڳائيء پهلوان مينگهواڙ. واه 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 ڏاڍا ڌمڪائي آ. باجي مون مينگهواڙ ملاکڙي جي باقاعدي فائنل ٿيندي. واه واه. پهلوان واه واه ڌمڪائي غلام مينگهواڙ. واه واه ڙي گلاب واه واه کٽ جو پهلوان. مقابلو جاري آهي توهان سڀني جون مهربانيون مونکي اهي نالا اچن توهان سڀني جي انائونس ڪريان پر توهان سڀني جون مهربانيون جيڪي پڇمائن جي ميلي ۾ ويهي ملاکڙو ڏٺو آهي توهان جا ٿورائتا آهيون جنهن ۾ جوڻيج آيو رحم آيو سومر آيو جيڪي به ڪو مون تي راهڪو آهن توهان سڀني جون مهربانيون. پهلوان اڳرو ڀيل گلشير مهراڻ پهتو. واه اهڙا کٽي به هڻ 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 هڻ. ها منس کٽيو. پهلوان شفو کي انعام ڏيو. ادا ويهي رهو چورپور ڇڏي ڏيو. ادي جان محمد بگٽي کي انعام ڏيو. بگٽي جو قدر ڪيو جان محمد بگٽي کي انعام. هاڻ بگٽي جو مقابلو ٿيندو اصغر جو. الاء چانهه وارو ڪرايو. واه واه ري گل شير واه. جهڙو کانڀاڻي مان ڳوڙهو نڪتو. پهلوان واه واه کٽيندڙن کي انعام ڏيو مل پهلوان کي. ادا رجب پاڻي ۾ انعام وٺي ٿو رڳو اتان واندو ٿي وڃو پران وري 17 18 جيسي جي پار ۾ خليفي ستار جو جلسو هوندو اهو به راهوما برادري جي پاران ۽ غالب شاهه جو ميلو هوندو ۽ 14 15 فيبروري تائين هوندو سائين هوندل شاهه جو ميلو سائين هوندل شاهه پڇوائي جو ميلو عيداڻي ڳوٺ ۾ سائين تاج محمد شاهه جي پاران دعوت آهي اهو ميلو هوندو 14 15 فيبروري عيداڻي ۾ پير هوندل شاهه پڇوائي جو ميلو. ڀائي جو نام ڏيو. الائي چانهه هلو ڪونه ٿو پياري. چانهه وارو آواز ٻڌو ته چانهه کڻي پهچي هتي. اڃا ته بنجو تي بيٺو هتي. ادا چنو ماريو تاڙي وڄايو. پهلوان ادا ٻيو جوڙ جو پهلوان ڪو ملوڪ سان مقابلو ڪري. مان ٻچا ملوڪ ڪڍيان. پهلوان ڪيٽين جا دوست ياد بکن جان محمد بگٽي اصغر حالي پوٽو انور جو ڀاء وڏو پهلوان سائين جمن شاهه کي پير شاهنواز شاهه جي پاران ڀليڪار چوندا وارا پاڻي بوتل يارگي الطاف رحم رڙا ڪر مهينا مهرباني بگٽي پهلوان واه واه ٻنهي جو مقابلو جاري آهي واه واه پهلوان جان محمد بگٽي اصغر هالي پوٽو واه واه مقابلو جاري آهي ماستر منهنجو يار لکجي ماستر او ماستر شڪر پهلوان اصغر هالي پوٽو ۽ جان محمد بگٽي جوڙ پهريون واه واه جاٽا بگٽي جا هالي پوٽو بچي پيو مقابلو جاري آهي پهلوان بگٽي ۽ پهلوان هالي پوٽو واه واه قابو واه ري هالي پوٽا تاڙي وڄاء هالي پوٽي لا لڳي تاڙي لڳي تاڙي لڳي واه ري هالي پوٽا واه هالي پوٽي توکي ماريو آهي تاڙي وڄاء لڳي تاڙي لڳي تاڙي واه بگٽي تو للڪاريو پيو توکي ٿڪ ڏنائين تاڙي وڄاء هالي پوٽي لا هالي بگٽي تيرا تاڙي وڄاء واه ري هالي پوٽا واه ها تون ڀلي نڪري جا ڀلي توکي موڪ. فري چاڙي ادا ٻيا ويهي رهو وچ ۾ ادا عطاءالله ويهه عطاءالله ملوڪ ملوڪ ويهه تون اهڙو وچ ۾ پاڏو دن کي پيو ڦري ملوڪ ها ملوڪ ويهي نه ته هيٺ خدا کي مڃ هيٺ ويهه پهلوان رحم ۽ شاهاڻي. پهلوان واهه شاهاڻي ڪيٽين واهه شاهاڻي رائمو مقابلو جاري آهي واهه وارا شاهاڻي جا رائمو بچي پيو مقابلو جاري آهي پهلوان شاهاڻي هاي پهلوان رائمو وري اهو مقابلو جاري واهه قابو ٿي ويو واهه اصغر کي انعام واهه قابو ها واهه قابو خليفو سيمار فائنل ورتي آهي سائين جويي شاهه وٽ جمع ڪرائيندا. واه واه مقابلو جاري پهلوان شاهاڻي ۽ پهلوان ملاکڙو ڪير به نه ڀڃي توهان کي درگاهه جو قسم ۽ ملاکڙي جو اڄ اسان کي فائنل ڪرائڻو آهي توهان اهڙو ملاکڙو ڇڇي ۾ ڪڏهن به ڪونه ڏٺو هوندو اهو پيرن جون ڪوششون آهن تاڙي وڄايو پڇمائڻ جي لاء لڳي تاڙي پير جلل شاهه زنده باد زنده باد. واه واه پهلوان شاهاڻي. مهربانيون سڪندر جو مهربانيون پهلوان گوڙ کياڙي حبيب گاجري جا بار بار انعام حالانڪه جو ترت موبائل گم ٿي ويو گهوڙن تي.